دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما رویں، سید ہاشمی کتاب انت بلوچی سیاہگ ءِ راست نبیسگ۔ جہد کنیں کہ ایشی ءِ بنداتی دراں چہ لہتے گوں شما شیئر بکنیں۔ مرچی دومی در منی دیما ایں۔ ما جہد کنیں کہ اے کتاب ءَ سرجمی ءَ بوانیں، بلے ما مرچی یک کوشستے کنیں کہ ما اے کتاب ءَ چونیا شمئے دیما آورت کنیں۔ یک نوکیں تجربہ کہ ما کنگا ایں کہ آن لائن اگاں ما اے رہبند ءَ دیما برت کنیں، گڑا ما دیمترا گوں شما ہمراہ و ہمگرنچ کنیں۔ گڑا بیایت رویں کتاب ءِ نیمگا، بلوچی سیاہگ ءِ راست نبیسگ۔ اے کتاب شمئے دیما شما گندگا ات، وتی اسکرین ءِ سرا بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءَ و ایشی ءِ دومی در ءِ تہا کہ استیں بلوچی آبانی باروا سید ظہور شاہ ہاشمی ءَ نبشتہ کتگ۔ سید نبشتہ کنت کہ انچوش کہ من انگر و ترونگل ءِ پیشگال و بلوچی بنگیجی ءِ تہا اے گپ پدرا کرتگ کہ بلوچی آب درستی 25 انت کہ ایش انت: الف، بے، پے، تے، ٹے، جیم، چے، دال، ڈال، رے، ڈے، زے، ژے، سین، شین، کاپ، گاپ، لام، میم، نون، وا، ہے، دوچشمی، ہمزہ، یا و یا، مزنیں یا، کسانیں یا۔ نوں ادا یک رندے پدا گوشاں کہ بلوچی ءِ سرجمیں آب ہمیش انت۔ آدگہ آب کہ 12 انت، ما آیاں دور دئیں۔ چہ اے دور داتگیں گالاں ایشاں کہ سید ءَ نبشتہ کتگاں: فے ہیں، حے ہیں، ذال ہیں، ضاد ہیں، ضواد ہیں، طوئے ہیں، ظوئے ہیں، ظوئے ہیں، عین ہیں و قاف ہیں۔ آ گوشیت کہ اے پہکی عربی آب انت کہ تہنا ماں عربی گالاں کارمرز بنت، یا کہ چوش بگوش کہ آ گالے ءِ تہا کہ چہ اے آباں یکے ہم مان بہ بیت، بزاں آ گال عربی انت۔ ابید چہ ایشی ءَ اے آبانی راستیں گالوار ءَ بے کہ عرباں دگہ راج گیشینت نہ کنت۔ ہمائی ءِ سرپدر کہ چہ کسانی ماں عرباں رستگ و مزن بوتگ، یا کہ عربی زبانی پہ جوانی ونتگ و در برتگ۔ ایشی ءَ من اش انت کہ کسے یک چوشیں گالے درگپت نہ کنت کہ آئی ءِ تہا چہ اے آباں یکے گون بہ بیت و عربی گالے مہ بیت۔ آ دگہ گپے کہ پہ ردکاری یک گالے ءِ آب رد نبیسگ بہ بنت، انچوش کہ پارسی ءِ دو گال صد و گذشت انت۔ صد و گذشت، شما دیست کنیشاں کہ چہ عربانی باجبری ءَ رند عربانی جند ءَ یا کہ عرب ترتگیں و عربی زبان ءِ پروشتگیں مردماں اے گال یک برے انچوش نبیستگ انت و دانکہ مرچی ہمے رنگ ءَ نبیسگ بیگ ءَ انت۔ بلے ایشانی بندریں راستی نبیسگ ہم صد و گذشت انت۔ بزاں سید کہ استیں گوشگا ایں، اے کہ استیں اے وڑا اصلا کہ استیں نبشتہ کنگ بنت۔ بزاں صد گذشت۔ اے کہ استیں شی اصل دروشما۔ آ گوشی اے وڑا کہ استیں صد و گذشت۔ گذشت۔ اے کہ استیں، اے رداں، اے وڑا کہ استیں نبیسگ نہ بنت۔ سید کہ استیں، اے گپا جنگا انت، گوشگا انت۔ رویں پدا کتاب ءِ نیمگا کہ سید چی گوشیت اے ردا۔ آ گوشیت کہ پرچا کہ ہمیشانی بابت ہمے صد و گذشت ءِ باروا گوشگا انت، پرچا کہ ذال و ضواد ہچ رنگا پارسی آب نہ انت و یک پارسی گالے دست نہ کپیت کہ آئی ءِ تہا چہ اے دوئیناں یکے مان بہ بیت و فارسی زبان ءِ گپ جنوک اشانی راستیں گالوارا ہم گوشت نہ کننت۔ دگہ سے آب کہ آہاں سید گشینگا انت، گوشگا انت کہ خے و فے و غین انت کہ ماں اشاں فارسی و عربی ہر دوئیں شریدار انت۔ پہ عربی ءَ درور پیش کنگ پکار نہ بیت، بلے فارسی ءَ پہ خے ءَ خشت، خاک، بخت، خریدن، خواستن ءِ رنگیں گال انت، پہ پے ءَ مفت، گفتار، رفتن، فردا، فرادن و پہ غین ءَ ایاغ، بغل، کورباغہ، مرگ، موغ ءِ گال پہ منینگ ءَ بس انت۔ بلے بلوچی ءَ اے ہر 12یں آب کارمرد نہ بنت۔ ہما نوئیں آب کہ تہنا عربی ئیگ انت، آیانی باروا و ہچ گپ جنگ نہ لوٹیت، بلے اے رند ءَ ما عربی ءُ فارسی ءَ شریداریں سہیں آبانی بارہ ءَ کمے گپ جنیں۔ فارسی ءِ خے ءَ ماں بلوچی ءَ ہر وہدا ہے بیت۔ آئی ءَ مثال داتہ چو کہ خشت انت، بخت انت، تخت انت، خاک انت، پختہ بلوچی۔ آ گوشی اے وڑا کہ استیں اصل بلوچی پیما اشت، بہت، تہت، آک، پہتہ۔ البتہ لہتے گال چہ گالوار ءِ گرانی ءِ سبب ءَ چہ اے رہبند ءَ در کیت۔ اے کسے سید ءِ راست نبیسگ ءِ آئی کتابیں ءُ سید ءَ کسے باز جوانیں وڑیا گوں دلیل ءُ منانکاں کسے ایشاں گیشینتگ ءُ مئے دیما آورتگ۔ آ ہمے مثالاں دیانیں چونکہ گوشی کہ البت لہتے گال چہ گالوار ءِ گرانی ءِ سوب ءَ چہ اے رہبند ءَ در کیت، چونکہ ناخن ءِ بلوچی ناکن انت، ناہن نہ انت۔ اگاں پارسی گالانی تہا ہمے خے گوں واہ ءَ، بزاں خے گوں واہ ءَ یکجا انت ءُ گال بنگیج آتکگ۔ ایشی ءِ مٹیں بلوچی گال تہا گیشتر خے پاک دور دئیگ بیت ءُ تہنا واہ زورگ بیت۔ خوش، خوشدل، خوش، خوشدل، خود، خواہش، بلوچی ءَ وش، وشدل۔ مطلب اگاں فارسی ءَ لفظ کہ استیں خوش ایں، خوشدل ایں، خود ایں، گڑا بلوچی ءَ وش، وشدل، وت، واہشت، خواہش ءِ کہ استیں واہشت ایں۔ پدا پارسی ءِ غین ءِ مٹ بلوچی ءَ اوشی غاپ ایں، پارسی ءَ سید گوشے ایں۔ آئی ءَ مثال داتا چو کہ بغل ءُ مرگ، ءُ بلوچی ءَ چو بگل ءُ مرگ انت۔ ہمے رنگ ءَ پارسی ءِ فے ءُ بلوچی ءِ پے۔ گفتار، مفت، رفت ءُ بلوچی رہبند ءَ گپتار، مفت ءُ رپت بنت۔ شربنداں اے سرحال ءَ ما دیما بران کنیں۔ اے یک کسانیں ما تجربہ کتگ، کسانیں جہدے کتگ کہ ما اشی ءَ بچاریں کہ چہ حد ءَ ما سوبمند بوت کت کنیں۔ ءُ اگاں شمارا اے راہبند دوست بیت تہ گوں ما المی ءَ ہمراہداری بکنیں۔ ءُ ما منت ءَ گراں بگوشاں کہ اے PDF کہ ما وانگا ہاں، اے bask.com یک ویب سائٹے کہ آئی ءِ سروک بانک زاہدہ رئیس راجی ایں۔ ما ہمائی ءِ منت ءَ بگراں کہ ما اے PDF ءَ چہ ہمائی ءِ ویب سائٹ ءِ کمک ءَ مدد زورگ ءَ ایں۔ ءُ شما مئے چینل اگاں دنیگت ءَ سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الم ءَ سبسکرائب بکن ات ءُ ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکن ات۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔